يا المهيبة الدرع المايك تشديد عند ميكس دير الزور سيتي. تعال لك ابن بلعت الخفيف، انت الملقب بروحك الباشا حمود الرقاوي، فرخ الشمل اخ الشرموطه. والله لنيك عرضك يا اخ القحبه، اخ الشرموطه يدخن بصوته لانه على الواقع صوته مثل صوت الحرمة. اخت القحبه كسها لا عشرمه، وكس اختك صغيرون لا عفرمه. ابن القحبه ابن الحرمة، شرفك على تحت صباطي طاح الشلم. ابن القحبه حمود الرقاوي ابن الشرموطه، يعني امك القحبه بالبنايه، يعني امك القحبه وخليها تركض ورايا. ابن القحبه عندي كل سطر حكاية، عن قريب المهيب الديري راح ينيج خواتك وتتسطر الحكاية. ابن القحبه ابن الشرموطه لا تقمز علي نزلك بحدايه. ابن القحبه لنيج امك وقعدها عالشربايه، لانيج امك بنص البوسه رايه. ابن القحبه لا اضرب اختك بحدايه، اكل على كل سمك الكوباية، انيج امك والبس عليها العباية. على كس اختك حمود الرجال، ولك والله لنيك عرضك يا اخو الشرموطه، والله لنيك خالتك وخواتها، لنيك امك وبناتها. ابن الشرموطه ابن القحبه، والله لنيك خواتك يا اخو الشرموطه، اخو الحميان اخو الناجتني حمود الرقاوي، والله لعنيك اختك يا اخو القحبه. ابن الشرموطه لعنيك امك القحبه بنص تركيا، اختك القحبه لعنيك هالرقاويه، اختك تقول لي يا مهيب الدير انا ايش علي يا اخ القحبه، انا من زمان نايج خواتك وروح اسال اختك علي. ابن الشرموطه ابن الرديه، والله لنيك عرضك يا اخو الشرموطه. على كس اختك يا اخ القحبه، يلا من الشرموطه. هاي.